ريحان ستوديو يقدم لكم هذا المادة. Darsiin 16ffa'aa aayaata 219 irraa kaatee ilaa aayaata 232tti deemtii suuratul Baqara. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة. يقول الله عز وجل ربنا كجه يسألونك سقافة يا محمد عن الخمر فرشورا سقافة والميسر صدقورا سقافة تكاهو وريريتا تكاهو كمار جاني وجي محمد فيهما فرشو صدقو دلقو خيستي اسم كبير دلي قرقدو جرا ومنافع للناس فيدان بيال النجرا. يسألونك عن الخمر فرشورا سقافة والخمر خمري دجتون كل ما خامر العقل وانما عقل سترهن داني جنجج. يسألونك عن الخمر خمري را سقافة والخمر خمري دجتون كل ما خامر العقل واني عقلي سترهن دنو وفتر البدن عن العمل جنين خامد لقا خندور که اندی فرشو خنمان بيكم كل ما خامر العقل اي سترها وفتر البدن عن العمل قامد لقو دتمنان عقل ديمنان فرشوه مجامل. والميسر صدق راتقافة كل لعب تردد بين الغرم أو الغرم فهي حرام جهيم. كل لعب تردد بين الغرم أو الغرم فهي حرام. صدقوا وريري تكاك إمارة جهيم. خنر راتقافة يقول جي فيهما اسم كبير دلي غرقدو كيف جرى شيطان بيان لين كيف جرتي. يسألونك سقافة يا محمدوي عن الخمر فرشورا سقافة خمر نجتون كل ما خامر العقل أي سترها وفتر البدن عن العمل يعني خامر دلقا دتمنان أتي جب آلا فنان أتي نشاط قبو مرقان دتمنان أتي صوصوها دتمنان فرشو يعني جتوني كسبون. أما جماعة خلاف لالا جماع قاعدة را نمني سنياته ننشاطة نجباته دلقو ندنجي فرشو نمني سنوكي غبي قوانتا لافانتا عقلي دقبا صوصوه دقبا أجمع قطاعة سرين إرد عبد. إذن فرشوني في جمان بينهما بون بعيد يعني بينهما بون بعيد يعني ولتم يعني واني شيء بخنيني حدي يعني غرغر ايجا مال خمريو سنجان كل ما خامر العقل اي سترها وفتر البدن عن العمل يجتا وانا قليس الأوركي قامنا مال الله تسوني يعني قامنا مال الله تسوني يعني ونمو عقلي في ديبسه نشاط مرقان في فيدو بدين فا نياتا نغاتي فا جما فا ومان قبل. والميسري صدقو أما سواني تكاهو مالك الرق كفلا تكاهو مالك الرق قدسا تبجعنيني حرام جد. قل فيما اسم كبير دلي غرقدو جرا فيدابياتي جرا دلي غرقدو جرا أقو عقلي خدابدو أقو بلاش مالك أسباب فيدابياتي جرا أقو مالك أسباب أركب. أما واسمهما دلي سلمان الرقفوت أكبر قدة من نفعهما فيدا سلماني رجل. أول دولا فرشون غهارامنان غامني سين دربوته آيات حرام دلي سنك أبدي بؤا سنك أبدي جنان غريم في الرادوكي غريم في الراديسي. فقال عمرنا كجي اللهم بين لنا في الخمر بيانا شافعا يا رب فرشو قجلو قرقر نوباتي أو قوتي بوتي ماسي لا تقربوا الصلاة وأنتم سكارى. إثني مچاوي صلاة سقدنا جنان. Gizee salaataa firraa dhiisanii oggaa boodaa firraa dhufan. Ammaa sumaniin akka jee اللهم بين لنا بيانا شافيا سننتان يا رب غرغر نوبات. فنزلت آيات مائدات إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. يسألونك هنا آيات دراتي خلميت لا تقربوا الصلاة وأنتم سكارى. خل صدفة آيات مائدة خهرامنا قتيب. قاعدة ربي لال حكمة قبا شيئي تنا نمر راقوني في دوركو بالتدريج سوتا سوتا نرانو أقوم دكا فرشون نجينا هنجو هندوين يجود أقوم دكا شرموتا نقودنا هنجو هندي هنجا وان شرموتا نمغي سندلقنا وان همتون نمغي سبرن دديمنا دلام ملتنا حركاني سنقبتنا أكنا ججئ قنمنا سويا زنا سنقودنا جان. يسألونك ثقافة يا محمد عن الخمر فرشورا ثقافة والميسر صديقورا ثقافة قل فيهما اسم كبير فرشو صديقو دقو تقاهو دلقو خيثتي دلي برقدون أجرا هري بلا شباتو أقلي لبو ومنافع للناس فيدان نمال نجرتي هري فا بلا شاركتو واسمهما أكبر من نفيهما دلي سان رد فيدان ردرني الرحمة الرقدة. ويسألونك ماذا ينفقون همم صدقا بافنا همن الراهي صدقا بافن جاني سقافتني قولي جئي العفو وان سنذات الفاوي إذ أقبنيهن كان المان أقبسني وان مرات الفاوي صدقا هن أمو الرجالة يؤصدن دين جهد المقل تقا قبني الزبرس يؤصدن دين يمو وان مرات الفاوي بافن. ويسألونك ماذا ينفقون همم تك صدقنا مال الرا صدقا بافنا سنجاني قل العفو وان سنذات الفاوي جئيني. كذلك أكما حكم فرشو صدقوتي في صدقات ديت هنتي يبين الله لكم الآيات دليلا قرآن آيات بلا إثنين غرغر باباسا لعلكم تتفكرون قال الله كيف دركما قطعوا لعلكم تتفكرون في الدنيا والآخرة دنيا آخرته قال الله تني ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم. ويسألونك ثقافة يا محمد عن اليتامى حتى هي يسبان قم نرى ثقافة. ويسألونك ثقافة عن اليتامى حتى هي يسبان قم نرى ثقافتني هي يسبان قم يكم قون هري ساجعني قل إصلاح لهم على حدة جج حتى هي يسافقا إيقو في تيتو خير تعالى ولله قشور رجعنا. قل يا محمد إصلاح لهم حق جولي أبان قمني حق يسبان قمني خطا في الرأي قوت خير كفيت الله قول رجالا جاتي أبلي سخيتي أبن آلت إلمان أبلي سخيتي وانسان قبن هنيات هندو يومو أتي مسكينة تاتي أكا خوليت أقو هرو ثاني دريد نيات ثاني ريبا أقو خانفان كيسي وإن تخالطوهم يخيسني ولله قد تنو فإخوانكم في الدين والنسب أبليين دلوتا خنديني وهمان قبو ججو يوني في هوري جولي رحمة إرادة سافوته خيطر رأيت هم إرادة خيسني فوتني ولي داتني ولي انقنتني وجنياتن وهمان قبو جا أمو سنماهم سلا حقا يسا خبومي يغني خطاتن كوما بيشيسني خطاتن كوما بيشيسني أبو نما دقائي نما دقرسيسيته ولين بيشيسيته ويما وهمان قبو والله يعلم المفسد نما قهي يسا بل ربي نبيغا من المصلحين ما قهي يسا توچرا نبيغا ولو شاء الله ربي ندوركو خيسن فنه لعنتكم سنچنقا إنماتو حقه يسا بتدئ إن الله عزيز حكيم ربي نقيس أقم خيس الجباته أقم ساتيني. Haqa hiyyeessaa haraam godhe. Ha ogummaa isaatiin keeysanii walii da'attanii wajji nyaattan homaan qabu jedhee jechuudha. Qaariyaa yoo bira ta'an. Qaariyaa. Qaariyaa bira ta'anii nyaachuun haaraami yoo ijoollee qaraayisaniif faa malee. Oguu ijoollee barsiisan ujuraa ijoollee barsiisuu san taa'ee. Haaya. Aboo warra haqa ijoolleedhaa balleessu ka tolchurraa ni beekaa namuutu jala galchaa fiiqa. اللهم ببهنا عليك. ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. ولا تنكحوا المشركات ترى مشركا فودنا ترى مشركا فودنا حتى يؤمن هم رب أمننيتي يجد ترى أما مشركا فودون هاراني نكاني تنقف ولا أمة مؤمنة قبلتي رب أمن تفودوت خير تعالى مشركتي فودور ادو اكاني سنجالة چفتلئ بلني فولتي تيتي خد مني هوريتي لاجي مشرك اوغاني في جان ورم رب جنا واقع بري قبرو دوا ورثاني رب جنا واقع بري قبرو هنفورنا يا رب امن تملي ولا تنكهو إثن هنفورنا جمان اسلاما هنفورنا المشركات دوا كافرا هنفورنا هم رب آمنتو هم فوننا يهودا نصاران بانو بيخا ولا أمة مؤمنة قبرتي ربي آمنت فودو تويا مشركتي كافرتي فودور ادو أكاني سنگم بچيف تلئ خد مني هريسي بريني فولا فيها ولا تنكه المشركين جا إذن أمني إسلاما أمني إيمانا قبو لا خيسن كإسلاما مشركة في كننا حتى يؤمنوا أما مننت مشركة كننا إنما ولا عبد مؤمن قبل رب أمن يخنوت خير تعالى مشرك تقبر قبي قبروا خنور ولو أعجبكم برين فولتا خد مني هريسا ادو أكاني سنگم مجيسلي نما إيمان توحيدا أمن خنور قبرك توحيدا أبو خنور أولئك يجارتين مشركات في جارتين مشركان هني يدعون إلى النار جارتا جارتي ثاني تو نيامن غريب الداي يامن نمتي مشركة جارتي ذات إيمان قبض غرغل سبربا جارتي إيمان قبض غرغل سبربا جارتينيس والله يدعو إلى الجنة رب كما سببا جنة إسيام توحيدا در عرارما إسيام بإذنه أيام ساتين أما على مشركا فوتون هاران مشركا يقجان رب مقداتنا واقبرني قبل ترى ورك في فوتون هاران يؤمن تملي إثم توحيد قبلت أقيدا قبلت تملي سنيمنا قبلتي إيمان قبضو سر غارئي أكان اللي أبريدو أكان اللي أوري آقبات ترى إسلامات المشركة كافرة في كننا هم أمنني سليمنا قبلت إيمان قبو خنوت مشرك تجعل إذو أكان بريدي أكان هوري قباته أولئك مشرك تتين تكاو مشرك تتين يدعون إلى النار نمو صاحب الديام غير شركي ياما جارتين جارتا آوان سيدا قبسيسو برباد جارتين جارتي وان سا قبسيسو برباد والله ربي يدعو إلى الجنة غير أسباب جنة غير سبب جنة سيام توحيد. والمغفرة قروان اتسني أرارمو إسجام هيا مساتي ويبين آياته أحكام ربي إني أديت غزر بباسنما لعلهم يتذكرون غرفم نما كدغانته ربي نبتك كل دغا أديت أما صو. ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين إن الله يحب التوابين ويحب المتطهرين. أفكنا. ويسألونك سقافة يا محمد عن المحيض قال هيدي قبر سقافة فتاهمي من مصدر ميمي يعني بكة إني تجر سنرى سقافة بكة هيدي محلي هيدي سنرى سقافة تكا إيقياء الرا سقافة معنا آياتها هيدي را سقافة تكاهو محلي بكة إني رايا سنرى سقافة قل جي يا محمد هو هيدي انتم تكاهو محلي هيدي تطهران قبل سني أذن وسخاتي فاعتزلوا النساء لا رافقانا في المهيد جزي هيدي قبض الرافقاتنا جزي دلان هيدي قبض الرافقاتنا ilmoo filleen tol namichaa filleen tol gadaameessaa namittiitii filleen tol jechuudha. Mucaaniif kakkaa garan qabne fa'ata kafayyaan qaqqabne fa'ata kakkaa'u haqamne addaatu fa'ata. Inni meeshaan isaa tunuu ni baddi dhukkubaa itti dhufa. Isiillee gadaameessaa fi kanaaf bada jechuudha. Wanni rabbiin azaadha jeegaa dhiisi firra hamtuudha dhukkuba cinqiidha wanni inni jedhe. قل هو أذن جتشور هيدين تنمو دكوبة تشاو ميتادا فاعتزلوا النساء لا رافقاتنا جزي إسن طهران قمن الرافقاتنا ولا تقربوهن إتوهن دياتنا حتى يطهرن أمرك أتي طهرت يشوا ولا تقربوهن هيدين لنا نابت إدوك آمنك أنه برن لكنا ولا تقربوهن تندياتنا أمك أمرك أتي طهرت تندياتنا فإذا تطهرن وقولك أتي طهرتهم فأتوهن تلا خيسن اتقى من أيس أمركم الله من أيس أباحكم الله بك ربين حلال سني قول اتقى وهو القبول قبول اتقى لا الدبر كما بوداتي مثيه كيسما هاتاتو لابتها هاتاتو إيسا هاتاتو إذا كان في سمد واحد قبول اتقى همان قبل دمني بودان ما ساراني nama dhalaa duburii gama boodaatin dhaqo galgalaa ganama abaarsi rabbiitti bu'a jedha. Walaa taqrabuunna tindiyaatinaa hamma xaharattutti yoggaadha xaharatte hootta bakka rabbiin halaal isinii godhe kootta wawal qubulu fuula dura keessumaa dhaabbatattuu haa taatu jedhu. Inna allaha yuhibbu tawwaabiina warra badii balleeysaarraa toobbatu rabbiin ni fedha. ويحب المتطهرين warra wasakarraa qulqullaa'uu fedhuus ربي النفدا هيدي وسخة الراغب الله فدا والهب هبين صفة لله عز وجل صفة ربي إن لله هبا يليق بجلاله لا تفدنا حتى جلال خينياتيمي جلال خطاقة كما بوداتين قبول من يهاجابا كان الولد أهولا جا مجان شلالتها جا سمي ربين دي دي مسوديما نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنا شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. أفكانا نساؤكم دلان كيسا حرث لكم أولو فجائمان كيسنيتي فاتوا حرثكم أولو فجائمان كيسني خوتا أنا شئتم أكما فيتنتو خوتا كل دران تاتو بودان تاتو لابتا تيسمت تاتو إذا كان في سمد واحد قبلي أبوتاتي يجيشوا. نساؤكم دلان كيسن حرث لكم ويرو فجاء المان كيسنيتي بكا المان اتفجاء بكني المان اتسني بكلنا ويرو فجاء المان كيسنيتي فاتو حرثكم ويرو فجاء المان كيسني خوتا الناشئتم أكما بيتنكتو خوتا حيث على أبتا كيستي إذا كان في صمد واحد قول در أبتاتي وقدموا لأنفسكم دنتا كيسني خيري درسا. بسم الله الرحمن الرحيم جاء. بسم الله الرحمن الرحيم جاء. اللهم جنبنا وجنب الشيطان ما رزقتنا جاء. اللهم جنبنا وجنب الشيطان ما رزقتنا جاء. وقدموا درسا أبو جارتك فيتن درسا دنتا كيسني دلقا داري درسا. بسم الله الرحمن الرحيم جاء. يا رب شيطان نرى نتي شيطان را نفقي جاء ولقفا يبقى سنلمون كثير أردت شيطان جلسون دندين. واتقوا الله رب صداتا هم يخيثت ربي هذا واعلموا بها أنكم ملاقوه إذ ربكم نمودا بها إذا تنبودا ربكم نمو جرانا بها. وبشر المؤمنين مؤمن توتا قمتشيث يا محمدوي. آية. ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. أفكانا نماتي تججوه الدميس نخخني أكم اتقاهن نخخني كم صدقا بافنا نخخني نمور تندديسن أكنا جاء وقاتل ربنا كج ولا تجعلوا الله ربين كفتو خنن قدتنا عرضة جچون حجارة خيري را دوركتو تاتن كفتنا عرضة حجارة دوركتو تاتن قدتنا لأيمانكم جچون خيري دلقا خيسني راجت عن تبرون كني أيمان الرا بدل. ولا تجعلوا الله ربين كفتو خنن قدتنا عرضة حجارة دوركتو تاتن قدتنا لأيمانكم غاري دلقا را حجارة دوركتو تاتن قدتنا أن تبروا خلطوا دلقورا وتتقوا رب صداتورا وتصلحوا بين الناس الدنيا ما تجيسورا نتنها هني نمورتنا رارسن نتنها هني صدقان باغنو جان نتنها هني وانا كنان قون جان مقا ربي هنا حجارة غير ذا نمدركم قدتنا. ولا تجعلوا الله ربي انكفتوا خنن قدتنا عرضة حجارة دوركتو تاتن قدتنا غاري دلقا خيسنير راجي أن تبرون بدلا صلتو دلقو را دوركتو خنتات رب صداتو را دوركتو خنتات ادو لما تديسو را دوركتو خنتاتن قدتنا. والله سميع عليم ربي وان جامهن درقيا عليم نياهم دبيخا. آية. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم. يقول الله عز وجل ربنا كجو لا يؤاخذكم الله ربنا سننقطعه سببا دغنغرا في أيمانكم من أيمانكم خفوق سنراقات الله لغو اليمين عائشان كجت قول الرجل لا والله وبلا والله خنجي. وقال إمام محمد النجي هو غلبة الظن. أما غلبة الظن أقو قراتي تنافين نمون مقلومي والله أقو قراتي فنني قال لا جت وغلبة الظن وقوهان قال لا جت ونرمن قول شورو سيو خاختني خاخودي جنين جنين مالب غلبة الظن كما فسر به إمام محمد. أما عائشان كجت قول الرجل لا والله وبلا والله جي والله ما نحن سينو يچو ديما والله من سينو يو سينو بعد درانو سينو ديما كفارة من جنين اسنين قال خارون لا يؤاخذكم الله ربين سنين كتاب سنين قابو سببات ومبرا خخوفا سن كيست سنين قابو ولكن يؤاخذكم سن قابو سن كتاب ملي بما كسبت قلوبكم وان قلبين كيسن نيت تلبي وان قلبين الرم مرتر ركحتن وقودي جنين سن قابو وان قلبين كيسن نيت خخت الرم مرتر سنين سن قابو والله غفور حليم. لغو يمين سنفا رب ديفا مغدا حليم. Obsa gizumaan eeggata kitaaba. للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم. أبكنا للذين يؤلون من نسائهم ورين ندو ثاني راخة نجرا. للذين يؤلون من نسائهم يروون ندو ثاني راخة نجرا تربص 4 أشهر باتي 4 أبسني تاونا الرجرا حتى ديرت على الرقب. للذين يؤلون من نسائهم على عدد ثاني على الراخة نجرا تربص 4 أشهر باتي 4 تاون ها باتي 4 أتشبو داهو وعلمة إما السيء وإما الطلاق جنة. فإن فاؤوا يودي بأن كما جارتك داموا يودي بأن فالكيه فإن الله غفور أخوص الرب إني فمكن رحيم طلبت أولا أجل. أما إيلاء رباني فجأن جارتي راخخته باتي 4 رخصة قبا أجل. إيلاء رباني فجأن والزهارات فجأن وارد في الرجال دون النساء. طبعا جارتي راخخته كفاران هنقف. طبعا جارتي زهارة يبوت كفاران هنقف. وارد في الرجال ديرما كيست فيجرا أجل. دوبا هون حديثني إمام محمد كنجو الإله طلاق كنجو ضعيفا أجاني كنا فإن فاءوا جلال يوي خمسة ديبو ويداتيري. للذين يولون من نسائهم ليروان طلاق ثاني راخة تبني جرا طلاق ثاني صبرتي باتي 4 ايقودة قبني فإن فاءوا غري سيدايو ديبي أنتولتي فإن الله غفور باتي 4 في جنكسن دي فمقن آفي رحيم ثلاثة أولا أجل. وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. أبكنا وإن عزموا الطلاق هي كاريا مرة فإن الله سميع جل جمالك يا عليم النياس بها حريقها. وإن عزموا الطلاق هي كاريا مرة فإن الله سميع ربي قاتل جامعهم دنگا نانيا دني بها لكن إلهي طلاق جامو حديثني إلهي طلاق جامو ضعيفا أجل. والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. جج والمطلقات باب طلاقا غافر قلبي ودا والمطلقات طلاني خمسم والمطلقات إذن تكالمته خمس يتربصن كتيس بأنفسهن يجون عدد قاديت ملت 3 قروء طهرات ديجج هون كف والمطلقات موئفينه خمس تكالمت تني خمس جج يتربصن خبرا نساجج والمطلقات إذن تكالمته خمس يتربصن خبر معنى أمريكي أكتيس هيرمرة أكتيس بأنفسهن لبوتي أجج قاديتهم ملت طهرات به إنما الأقراء على طهار يعني إنما الأقراء وأقراء على طهار طهرا ولا يحل لهن قلا فالان قدم لا خمس خنا فالان قدم أن يكتمنا ما خلق الله في أرحامهن والربين قداميتا في داغيزة أومي إمو في هيدي راخنتات قيسون قبض ولا يحل لهن قلا خمس خنا فالان قدم أن يكتمنا قيسون ما خلق الله عن رب قداميتا غيزة أومي من الولد المرة أو الهيدي را قيسون هما غران قبض خيرم بربادا. إن كنا يؤمننا بالله واليوم الآخر. Yoo Rabbi akhiraa ka dhugoomsan ta'an waan gadaameysaa keeysa jiru dhoysuu hin qabaniya. Gabre masnulii wa bucuulatuhunna ja jaarsootti fi dhaatiitu ahaqqu haqa biraddihinna isii deeffatutti fi dhaalika iddaa keeysa jechu. Takkaa lamayyoonii fi edoo iddaan hin dhumne rajaatu jechumaanitti deebi'a. Yoo iddaan dhume immoo binikaahin jadiidiinitti deebi'a qalbii godha. Waan bakka biraa jiruun akkana isinii wali qaba. Wabuculatuhunna jaarsottuma hiikte tanaatu ahaqqu haqa biraddihinna jaartii deeffatutti haqa fi dhaalika iddaa keeysatti yoo takkaa lamatta hiikamte taate in araaduu islaahaa toltu wajji jiraannaa yoo fedhanii la haala durirraa ni jijjiirran toltu wajji jiraannaa yoo fedhan isii takkaa lamatti hiikamte iddaa keeysatti raja'atumaan itti deebi'a. Raja'aan ammaas waa lamaani arkama imma alqawlu wa imma alfi'lu jedhan takkaa'uu bakkuma harku qaba takkaa'uu immoo hunnoo ansit deebi'e jedhan. Yommoo iddaan dhume hoo isii takkaa lama hiikamte binikaahin jadiid jedhanii qiila laalaa deebisa jaartiin eega hiikan boodaa deebitu edoo nama biraan heerumne deebitu takkaa lamatti hiikan taate iddaa ta fixatte hoggu taate binikaahin jadiid. Walahunna dhalaadhaaf dhiira irratti ni jira mislu alladii alayhinna fakkii waan dhiiraaf dhalaarra jiruutu fakkii waan dhiiraaf dhalaarra jiruutu dhalaafillee dhiirarra jira jechuudha dhalaafillee dhiirarra jira jechuudha. Walahunna dhalaadhaaf dhiirarra ni jira fakkii waan dhiiraaf dhalaarra jiruutu dhalaafii dhiirarra jira jechuudha. Bilmaaruufi akkaataa beekamaa taheenii macruuf jechuudha akka bititti beeytu akka shari'aan itti beeytu jechuudha. Akka itti biti beeytu jaartiin jaarsa khaddamu. وللرجال أمو ديرافي عليهن دلار درجة كبيرة درجة هدو جر حق إيرت دلار راقبو إر هدو لكن دلان ديران قبايا والله عزيز حكيم ربنا قيت جبا وقم ساتين هم يؤكن ترتيب برجج. الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. جاتشو الطلاق هي كان في بودان جارتي تديبو مرتان يقالما دفعة بكتكتاتو أدى تاتو جاتشو الطلاق هي كان في بودان جارتي تديبو بابو يقالما بكتكتاتو بكا تاتو فإمساك لمان بودان ادو ادان هندمن اكاتا غارين قبطو او تسريهم بيسان تقاو اكاتا غارين ہما في والفان گيسو يعني يوغانا لما ايخي والا ماجيا اكاتا غارين قبطو رجاتو جئ تقاو اكاتا غارين ہما في والفان گيسو اما ونن في غن طلاقني سدي جچلام طلاقني سدي جچلام طلاقني isa boodaan jaartii deebi'uun hin jirre sadi jechuudha. Akka jaaniin sahaabaan inna Allaha zakara xalqatayni fa ayna ath-thalithu jedhanii. Faqaala an-nabiyyu aw tasriihun bi'isaanin ath-thalithu jedhe. Inna Allaha zakara xalqatayni fa ayna ath-thalithu faqaala aw tasriihun bi'isaanin ath-thalithu jedhe. طلاق سدينما هم دبني والرجوع جرابر واحد دبابة طلاق آخر سجن آية ولا يحل لكم سني فالالهم قدموا أن تأخذوا فرطون آلالهم قدموا مما آتيتموهن. Maharii dhalaa kennitanirraa shay'aa waa takka fudhatuun qabdan. Ogga hiiktan maharii isiitiin deemu qabdi jechuudha. Illaa an yakhaafaa jaarsaa jaartii yoo sodaatan malee allaa yuqiimaa huduudallaahi wasana jaarsaa jaarsummaadhaa eeggatuu dhaba yoo sodaatan malee isiidhaaf baalage takkaa isaaf baalage. Yoggaan san maharii dhiiftee khul'ii ifaa gootu harraa fudhatu jechuudha. ولا يحل لكم إثن يالان قدم يا جماعة ديرا أن تأخذوا فرأتون مما آتيتموهن مهري دلانا خن تنرا واتق فرأتون قبدا مهري سيدا قبا مهري يقويا نكاها مقادا يدو جنبول لدر يو غرغريا أم بكلام قدتن يو جبول مو إلا أن يخافا جارتا جارتي يو صداتا ملي haqa jaarsaa jaarsummaa wasana jaarsaa jaarsummaa eeggatuu dhaba yoo sodaatan malee. فإن غبتم yoo sodaattan allaa yuqiimaa huduudallaahi wasana rabbiin jaarsaa jaartiidhaa wasane eeggatuu dhaba yoo sodaattan falaa junaaha alayhimaa jaarsaa jaartiin rabba diiballee isaan hin jiru isiiniis kannitee inniniis waan kannitee fudhatu fiima iftadad bihi waan ifiin furte fudhatuuha. Isiin diliin qabdu furuudhaaf inni waan isiin ifiin furte fudhatuudhaaf diliin qabdu. Tilka kun ahkaamni xalaaqaa kun hundinuu huduudullaahi wasana rabbiin jaarsaa jaartii raawwatani. Falaa ta'taduuhaa wasana rabbiin tarkaanfatinaa. Ta'iiqamte faa jaartiin godhatina. Tan hin hiikamin faa hiikamte jettanii hin arhina. Nama biraatti haalaan hin taatu faa. يخون ومن يتعدى حدود الله وسن ربنا متر كانفته وسن جارتا جارتي هاتات وسن برا هاتات عامي الأمة فأولئك هم الظالمون ومن نسور بخا إثمي. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون. فإن طلقها كن تفريع عن الله الطلاق مرتان الرفرودة سمر إدورة دمي قديها سدين دبن لمما دبته. فإن طلقها سديت يويغيو فكت أرسعو تفريهني سنقا أو تفريهني قديها سديسا إيغيو فلا تيللون متعيغ فالالهم قدمو من بعد إيغ سدي إيغيبودا حتى تنكي زوجا غيره جالس براهم ما يرمتد. والمراد بالنكاح الجماع لا الأرمس بدليل حديث نبي لا حتى يذوق أسيلتك وتذوق أسيلته ما تمنكا قدوتين جالس براتي يوهيخ حلال انتاب نخا قدته وجبله هيخه إدان سيداد میں اچھبو دافور أمامه. والمراد بالنكاح هنا الجماع بدليل حديث النبي حجن. فإن طلقها سديني يخدكت أفتئو سانا جيس فلا تيل له على لنقل أمتوك من بعد إيغا سديتي خيبودا حتى تنكي زوجا غيره نما براهم ميرمت. فإن طلقها الزوج الثاني يجوزين جارسر أما فاما يوهي خيهو فلا جناح عليهما جارس دراتي فيسي ولد ديبون أبدلين هنجرو أي تراجعا ولد ديبون دلين قبضاتا جارسر أما شاهيخ طلاق الرافد إدى وكاوت جارس دراتي يولد ديبون مانقا. إن ظنا دن في القرآن بمنزلة التيقن يعني إن ظنا يهبة أن يقيم حدود الله حق رب جارسا جارتي دعوتني إيقتو يهبة. وتلك هن دبتنا باب طلاق على النكاح رجيا هندن حدود الله وثن ربي وثن يبينها لقوم يعلمون والربيخ في ربنا الديس قال لا تريد أبدا وان سند بأنما الديبون أبدا أيضا نمني علمي نما هم ابني. Waa takkan fahamne beeka. Namni guyyu tokko ilmi na dhibee bakkattiin sun akkam hin jenne maa fahima. آية جاي. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. ناهي خيوجي أتجارتين ما يفتح غفور ناهي خيوجي انت لا فوتك كل ما يفتح. أما قصدين انتاس نمشي قصدي تعلينا لعن الله المهلل والمهلل له نمشي حرام قد وفي حرام قد أموكسني أبالي ربي قصدي حلال قد آتين فورون انتاس إلا نكاح رغبة نمام فوق عملي ورر ما قدي كورن نخاع قرانيتما هذا تكون قتل كذا اور سینا يعني مثال لماني وقم أنا خنيري اور سینا هذا سنهر كذا قبني ولا رابني ثم هيا بها يعني هذا كنا أكون مولي يعني. وإذا طلقتم النساء طلاقا سنضيرتن تكال مجتن كنا وإذا طلقتم النساء جارتي ضيرتن تكالمت فبلغنا أجلهن أي قاربنا أجلهن قنين الدافي داتمتها فامسكوهن في الرقبتنا إما بالقول جتان قبتنا وبالفعل دلقان قبتنا بمعروف الله أكمي يخيسب بكماتين قبتنا بتتكتو بالشادان تاتوس وجتي دعمودان تاتوس نمار رجيجا. وإذا طلقتم النساء نبدأ تيسان الضيرتن فقال مجتني فبلغنا أجلهن قنين الدافي داتها تأمو رجتني فامسكوهن بمعروف أكاتا دارين قبتنا وجدراتنا وصرهوهن يوحانا ما في والفان جيتا بمعروف أكاتا دارين أكاتا همان فكتهيها وقيدان دموغي رجاتو جا أما في وجنجراتو فكتهيها وقيدان دموغي رجاتو جا أكسم درر على هاي ولا تمسكوهن مودلان قبتنا ضرارا في ميد ودافن قبتنا لتعتدوا أكرر وسن دبرتني في أبدا إسين جارتن تو إسيني تنيرون تجاه نمهي غاهيق وججراته منجرات أقسم قدنا على أمو جارت قبا قبنيف من خيط جارتن جري أقسم قدنا ولا تمسكوهن إسين قبتنا رجات جرتني ضرارا إسي ميد أكرر وسن دبرتني ومن يفعل ذلك لا ميدو سنمي دلقه فقد ظلم نفسه لب سامينه. ولا تتخذوا آيات الله قرآن رب قدتنا هزوا كشنان قدتنا استدلال بعد آيات رب كشنان قدتنا فقد لا يقطع آية. واذكروا نعمة الله عليكم فلرب نسني طلع إسلامنا هنو جاتي جنسي غيتي سيغنور على واذكروا نعمة الله ترى ربي يادتنا عليكم مثل الرقة الأولى نومك خيسني ياتي سني ويا وما أنزل عليكم وان سني رب سير يادتنا من الكتاب كتابه ونرى ولكمة حديث فارة يعظكم به نما خنا ربي نسنبر ساقر فمعا واتقوا الله ربي صدق واعلموا بخان الله بكل شيء عليم رب نميوني بيخا بيخا أكدتنا ما وجه جراتا أكدت أكا وجه جراتا هندني بيخا آيان درا جاتي تقالمه خمته ادو إدان هندو من ديستني آيان خنمو جاتي تقالمه خمته إدان دمي نكاح آريان خدوف ديما. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. أكنا وإذا طلقتم النساء دلا خيسن ندو خيسن أبوه تقالمت فبلغن أجلهن أي فانقضى أجلهن قنين الداتي دا توم جيشو باتي سديتين فلا تعضلوهن هنددنا. أن ينكين أزواجهن جارستي دا هيرمون ددنا أن ينكين جيشو نون اللين فاعلها تهو إسين كنسو أن ينكين أزواجهن جارستي دا هيرمو هنددنا فلاو سلما يرمسيسا أن ينكين أزواجهن بأوليائهن أميتنين يوكي وري عربية إسين قبا أن ينكين دلان في الكنتي أكن جنة حديث أقرأ. وإذا طلقتم النساء دلان تكالمت وقهيرتن فبلغن أجلهن قنين الداتي الآن فلا تعضلوهن هنددنا أن ينكين أزواجهن جارسوتي سيدا هيرمو هنددنا بين بتزويج أوليائهن آنان هرمسيسو الله. لا تزوجوا المرأة المرأة ولا تزوجوا المرأة نفسها تلان كان نويذبي إذن كان نتوجي هدينا سيب أحق بنفسها أجر أي بردا نفسها أجر أيما امرأة نكات بغير وليها فنكاؤها باطل فهي زانية أجر أفتكم من نكاه الدور نتبه جابا خرا جبات بتتمان بيغتان خرما جبات نجال قصير جيغا أن ينكحن أزواجهن نجارسوتي فيدا هيرمو هنددنا إدو دلان كيف يمكن تتاتي لا فائدة لقوله فلا تعدلوهن أنكم بأنكم فلا تعدلوهن مع قلب يسر صف وبليتي فيدا في قربان متي خيره وبليتي صح وقوتي مع قلب يسر كن رجل لا باس به قربان جينة وقوتا ولد ديبو بربادا أبدا هندي بتنجي وقا يجي جرى والبربادا إذا تتبن فنزلت آياني ولا تعدلوهن إذا يا رسول الله أكبر جي يا ربي من قبل جي إدو داران كيف كانوا تاتي فلا تعدلوا مالك جاء أينا هيا دوبا أيانكينام كنوهي سنجان نورين كن أيانكينام كن بتزويج أوليائهن مبان جنان مالين أكس قوتا سنجان حديثو النبي إدلها أكسب في الرأيقا دبين شكينا مبروك أكا شكي سنجان إذا تراضوا بينهم الدو ثاني توقوا الجالة بالمعروف كاتا غالي كوني كذاري وججران نيوجا ذلك يوعظ به خنات أججما نمن ربي في آخرت أمني ذلك يوعظ به خنان غرفما نمن ربي آخرت أمني ذلكم جارتي جارتا ديبي ثم خنات أذكى لكم سني قل وطهر جيتم قل تقما أذكى لكم سني رفا مقرا وطهر قل لكم في ولهم نافسا يخي نمتو ولدفا يخي والكجيلا دلتات ذلكم أذكى لكم جارتي جارتما ديبي سوتو وقولين جيرا نجاني أذكى لكم سني قل وطهر جيتم والله يعلم ربي وان سني قاري تابيها وانتم لا تعلمون سنين بيتني وان ربي سني بيته نتاتي جاء الله سبحانه وتعالى أعلم. تفسير شيخ خنيا خشيخ موسى سؤالا خن حالا خنانكين داوي قوتو إسايو بربادن يوتيوب خيس سينون فرحان قرسم سرچ قوتني داولور قدچو هنرافتنا ريحان استديو.